یا په دنیا کی زندگی دا لنڈا لنڈا یا در نپات پا مرگی دا لنڈا لنڈا نو دنیکانو سر ملشف دنیا کی دبدانو کامیابی دلنڈا لنڈا یا پدا کبر ما گرزا انسانا یا آواز استا دمرگی دا لنڈا لنڈا یا د شبنم پا نرائی پرخا نرائی پانا د گلاب خیستا زوانی د لنڈا لنڈا